إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يكن له أحد. بسم الله الرحمن الرحيم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من الجنة والناس إن أعلى وإن نذلا. دعاء الله رب العزة جنا مؤمنين اس مجلس آزاد وچ دام در میں سخنے جس حوالے دنال بھی تعاون فرمائے انہاں دا تعاون آل محمد دی بارگاہ عظیمت وچ قبول فرماوے. تمام حاضرین دے مرحومین کو ثواب عطا فرماوے. تمام حاضرین دے مرحومین دی مغفرت فرماوے. انہاں کو عذاب قبر عذاب حشر تو محفوظ فرماوے. حشر دے نعمات نال مالا مال فرماوے. انہاں دے قبر کو نور محمد و آل محمد نال منور فرماوے. شفاعت محمد و آل محمد نصیب فرماوے. جوار معصومین علیہم السلام دے وچ جگہ عطا فرماوے. اسادے وارث حقیقی سلطان عادل امام زمان علیہ السلام دے ظہور تاجیل فرما. ظہور دے وچ شعور عطا فرماوے. آل محمد دی عظمت و صدقہ انہاں اکھاں دے نال اساں صحیح معنی اپنے وقت دے امام دی معرفت کر حاصل کرن تو بعد عملی توفیق عطا فرماوے. اس پرشوب دور دے وچ مومنین دی عزت جان مال نموس دی اللہ حفاظت فرماوے. کرونا وائرس اور تمام لا علاج مرضوں کو اللہ رب العزت تباہ و برباد فرماوے. مارے الہا جتنا بے روزگار مومنین ان کو روزگار مہیا فرما. جنہیں کو روزگار دیتی ان کو برکت عطا فرما. مارے الہا سارے قلوب کو نور ایمان نال منور فرما. آل محمد منظور نظر بنا. ہمیشہ او کم کرنی توفیق عطا فرما. جد نال تیری ذات راضی ہوئے انہ کم تو محفوظ فرما. جد نال تیری ذات ناراض ہوئے دعائیں دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو اللہم. إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دی ابتدا تے صلوات الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا ونبينا
شفیع ذنوبنا مطبیب قلوبنا اب زہرا محمد المصطفیٰ مل کے صلوات پڑھو محمد دی ذات تے ولعنة الله على أعدائهم ملعونين إلى قيام قيام يوم الدين أما بعد فقد قال الرحمن في القرآن بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون ملك الصلوات میرے نہایت ہی واجب الاحترام سامعی میں جناب دے سامنے اللہ دی بھیجی ہوئی لا ریب اور بے عیب کتاب دے وچوں وہ آیا مجیدہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جس دے اندر خالق کون و مکان مالک زمین و آسمان اپنی مخلوقات دے وچوں جے کو افضل بنا تے بھیجے اس او مخلوق دا کم دسے اس اللہ رب العزت ارشاد پیا فرمیندا ہے کہ میں جنہاں نو اور انساناں نو پیدا نہیں کیتا مگر اس واسطے کہ او میری عبادت کرن بھائی جان عبادت دے چند ایک اصول ہوندے نے اور عبادت کرن دے طور طریقے دا گھر بندے کو پتہ نہ ہوئے تے ولاؤں کو پوچھا وجہ بھائی نماز پڑھی ابھی پہلا جواب ہی ہو جیسی سہی آوے ہاں تو پڑھا اگر دنیا دا کوئی بندہ کوئی کم کرے کاروبار کرے جڑا کم بھی کرے تجارت کرے زراعت کرے جڑا کم کرے سب تو پہلے اون دے اصول سکھسی تاکہ میں کوں میں جرا کم کراں میں کو کم دے وچ فائدہ ملے نقصان نہ ملے یعنی ہر بندہ دوجھے بندے دے نال این واسطے پیار کریں دے این واسطے محبت کریں دے جو اے میرے کم ہو سی مطلب نال پیار کریں دے تے واحد خدا دی ذات ہے جڑی آدھی پئیے انسان جرہا بندہ تیرے نال پیار کریں دے ہوں کو تیرے نال مطلب ہے اللہ فرمے دے میں کو تیرے نال مطلب ہی کہیں نہیں تو میں تیرے نال پیار بھی کریں نا سمجھ آگے میری گا ایک قانون الہی ہے اللہ پیار فرمے دے میں جن نے تے انسان کو پیدا نہیں کیتا مگر این واسطے پیدا کیتے ہیں کہ میری عبادت کریں نا اللہ فرمے دے انسان تے کو جو میں پیدا کیتے ہیں تے کوں پیدا کرن تو بعد میں سب چیز ایویں پوری کائنات ایویں سامنے چ رکھی ہے تے میں اون کائنات دے وچ تے جان ضرورتاں شروع کر دتی ہیں میں کہ میں تے کو جو پیدا پیا کریں نا تے تیری ضروریات کیا ہیں سب تو پہلے اللہ فرمے دے میں تے کو پیدا کیتے ہیں پیدا کرن تو بعد میں آکھے تو ٹرس ہیں اللہ فرمے دے جال نل ارضا فراشا و سما بنا زمین کو تیرا فرش بنا چھوڑیم اور اتنا لمبا فرش بنا چھوڑیم ٹر دیے تیری زندگی مک سکتی ہے میرا بنایا ہویا فرش نہیں مک سکتی
ٹر دیں تیری زندگی مک سکتی ہے مگر میرا بنایا ہوا فرش ہے نہیں مک سکتا. وت اے زمین میں تے کو بنجر نہیں دیتی. ہاں بنجر زمین تے کو نہیں دیتی. ہن دے اوتے مختلف قسم دے سبزے اگائیں, ہن دے اوتے مختلف قسم دے درخت لائیں, ہن دے اوتے میں پہاڑ نصب کیتے. ہن زمین دے اوتے میں کہ زلزلہ آوے نا, زمین کمبے نا, جے زمین کمبے میرا انسان ڈرے نا, جے ڈرے تو میں کنو ڈرے, بیا کہیں کنو نہ ڈرے. زمین دا فرش بنائس بنجر زمین نہیں سی دیتی. تے وقت اللہ فرمے دے یہ زمین مزین کی تھی ہم, زمین مزین کرن تو بعد اللہ فرمے دے وسما بنا آسمان کو چھت بنائم. زمین تے آسمان کو بنا من تو بعد متن تو پی آکھے کال کو چھڑی چا دیتی ہاوی نا کہیں شاید پتہ لگتا. ہاں اللہ فرمے دے میں چاندر تے سورج دا انہیں دوہیں دے درمیان منظم کی دے. میں دیہی تیرے کاروبار واسطے بنائیم, رات میں تیرے سکون واسطے بنائیم. جنا اے دوہے چیزاں میں بنا گی دیم, زمینی بنا گی دیم, آسمانی بنا گی دیم, ان دے درمیان چ مزین چیزاں ہی بنا گی دیم. زمین کو تو میں بنایا ہاں سبزے نال مزین کیتا ہم, ان دے اوتے میں مختلف قسم دے درخت لائے ہم, ان دے اوتے میں پہاڑ نصب کیتے ہم, آسمان دے اوتے میں چا بنائے سورج, میں چا بنائے چاندر, میں چا بنائے تارے. جنا اے سب شے بنا کے دیم ولا میں آکھے انسان تیڑی جیڑی ضرورت ہے او میں کر دیتم پوری. ولا تے ربی ہے اعتراضی اومڑا مالک اللہ جداں تیں میری دنیا بنائی ہائی, زمین بنا دیتی, آسمان بنا دیتی, تارے بنا دیتی, عرش بنا دیتی, لہو بنا دیتی, قلم دیتی, سب شے بنا دیتی مالک اللہ. یہ سب شے تے بنائی, جنا سب شے میری کتے بنائی ہے, بنائی تا ہے دنیا, آخرت تا تھی گئی میری برباد, تائیں تھی مرنے قبر چاونے, میرے فرشتے تیرے تے کچھنے. من ربوں کا, من اماموں کا, من کتابوں کا, من دینوں کا, من قبلتوں کا, تیرے تو اتنے سوالات جو حسن تائیں آکھنے مالک اللہ جنا دسیا نہ ہاوی پوچھتا کیوں ہوئی. اللہ دے گھبرانا آدم تیری ہدایت واسطے, نوح تیری ہدایت واسطے, ابراہیم تیری ہدایت واسطے, اسحاق تیری ہدایت واسطے, ابراہیم جتنے انبیاء ہیں, یعقوب, یوسف, عیسیٰ, موسیٰ, جتنے انبیاء ہیں صرف تیری ہدایت واسطے آئے. جو تے کہوں اے دسامن دین مکمل ضابطہ حیات جو ہے ایدے وچ کیڑی کیڑی شے. جنا اے چیزاں اللہ بناتے انسان دے حوالے کیتے, اللہ انسان دی دنیا بنائے سا, آخرت بنائیے سا, تے دسیائی ہو کو جیسی بندہ تیرے نال پیار کریں دے, تیرے نال مطلب ہون دے سا. اللہ فرمے دے میں کو تیرے نال مطلب ہی کوئی نہیں, تے اتنے چیزاں دے چھوڑیا. اگر دنیا دے اوتے زندگی گزریں دی, زندگی گزارن دے دوران ہنالا تے سیالا آن دے کنک تیار کریں دے, جنا کنک تیار کریں دے اللہ فرمے دے ذرا غور کیتی کہ نہیں, زمین کو پہلے تو ہموار کریں دی, ان کو پانی لیں دی, ان کو کچا پکا کریں دی, آدھی بے جی ایمیں نہ سٹا جو برباد نہ تھی بے. اللہ فرمے دے جنا اے سب شے بنے دی ہی دے ویچ بیج سٹیں دی, تیرے تا ایہو کام میں نا جو توں صرف بیج سٹی واپس آ گئی, میں اپنے فرشتے دی ڈیوٹی لئیے ونجو جرا بیج پٹھائے کو سیدھا کر دیو. میں اللہ اس بیج دے پیدا ہومن دے وچ جتنا موسم دے تغیرات تبدلات ہن میں او کریں دا آیا, اوے موسم بدلیں دا آیا. تو تا صرف بیج سٹی تے چھی مہینے دے بعد ونجتے کنک چاہتی ہے, کنک چاہ کے وقت اس نو تھریشل دے اوتے گوائی آئی, وقت اس نو چاہ کے
ਘਰ ਲੈ ਆਇਆ, ਸਫਾ ਕੀਤੀ ਹੈ। ਸਫਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਘਿਣ ਗਿਆ ਇਕੂ ਚਾ ਕੇ ਚੱਕੀ ਦੇ ਉੱਤੇ, ਚੱਕੀ ਵਾਲੇ ਇਸ ਦਾਣੇ ਪੀਠਣ, ਪੀਠਣ ਤੋਂ ਬਾਅਦ ਤੂੰ ਚਾਹ ਆਈ ਘਰ, ਘਰ ਘਿਣ ਆਈ ਤੇਰੇ ਘਰ ਆਲਿਆਂ ਉਹਨਾਂ ਕੋ ਗੁੰਨਿਆ। ਗੁੰਨਣ ਤੋਂ ਬਾਅਦ ਤਵਾ ਜਾਂ ਤੰਦੂਰ ਦੇ ਵਿੱਚ ਰੋਟੀ ਤਿਆਰ ਕੀਤੀ ਹੈ। ਰੋਟੀ ਤਿਆਰ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇਰੇ ਅੱਗੋਂ ਆ ਤੇ ਰੱਖੀਏ ਸੀ, ਤੈਂ ਲੁਕਮਾ ਭੰਡੇ ਇਵੇਂ ਬੰਨ ਤੇ ਇਵੇਂ ਖਾਵਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤੇ। ਅੱਲਾ ਇੱਥੇ ਹੀ ਗਾਲ ਕੀਤੀ ਹੈ, ਮੈਂ ਕੋ ਇਹ ਦੱਸਾਂ ਹੀ ਇੱਕ ਲੁਕਮੇ ਦੇ ਉੱਤੇ ਤੇਰਾ ਕਿਤਨਾ ਖਰਚ ਥੇ, ਮੈਡਾ ਕਿਤਨਾ ਖਰਚ। ਸਿਰਫ ਫਿਕਰ ਅੱਲਾਹ ਦੀ ਮਾਮਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦੇ ਫਕਸ ਹਸਲ ਕਸਾ ਸਾਲ ਅੱਲਾਹ ਮੇ ਤਫਕਰੂਨ, ਲੋਕਾਂ ਕੋ ਕਿਸੇ ਸੁਣਾਓ, ਲੋਕਾਂ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਾਊਰ ਪੈਦਾ ਥੀਵੇ। ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਨੇ ਜੋ ਮੈਨੂੰ ਇਹ ਇਤਨੀ ਵੱਡੀ ਜ਼ਮੀਨ ਦਿੱਤੀ ਸੀ, ਇਤਨਾ ਵੱਡਾ ਆਸਮਾਨ ਦਿੱਤੇ ਸੀ, ਜਿਤਨੀ ਇੱਕ ਮੈਂ ਕੋਈ ਅੱਲਾਹ ਦਿੱਤੀ ਹੈ, ਕਿਆ ਮੈਂ ਉਤਨੀ ਇਬਾਦਤ ਕੀਤੀ ਹੈ? ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦੇ ਮੈਂ ਤੇ ਕੋਈ 24 ਘੰਟੇ ਦਿੱਤੇ, 24 ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਇਹ ਨਹੀਂ ਵੀ ਆਖਿਆ ਆਵਾਂ ਮਸੀਹ ਚ ਮੁਸੱਲਾ ਸੜ ਤੇ ਹਰ ਵੇਲੇ ਅੱਲਾਹੂ ਅੱਲਾਹੂ, ਨਾ ਹੀ ਨਾ ਕਰ, 24 ਘੰਟੇ ਨਾ ਤੇ ਬਹਿ, ਤੈਂ ਕਾਰੋਬਾਰ ਹੀ ਕਰਨਾ, ਤੈਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ 'ਚ ਹੀ ਮੰਨਣਾ, ਤੈਂ ਮੁਆਸ਼ਰੇ 'ਚ ਦੁੱਖ ਸੁੱਖ ਹੀ ਨਿਭਾਵਣੇ, ਤੈਂ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਵਕਤ ਗੁਜ਼ਾਰਨੇ। ਇਹ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਕਤਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦੇ 24 ਘੰਟੇ ਮੈਂ ਤੇ ਕੁੜੇਂਦਾ ਪੀਆਂ, 24 ਘੰਟੇ ਦੇ ਵਿੱਚੋਂ 24 ਘੰਟੇ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ ਆ, ਮੇਰੇ ਕੋਲ ਅੱਧ ਘੰਟਾ ਆ, 23.5 ਘੰਟੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਗੁਜ਼ਾਰ। 10 ਮਿੰਟ ਸੁਬਹਾ ਕੋ ਆਵਾਂ, 10 ਮਿੰਟ ਜ਼ੁਹਰੈਨ ਕੋ ਆਵਾਂ, 10 ਮਿੰਟ ਮਗਰਬੈਨ ਕੋ ਆਵਾਂ, ਆ ਕੇ ਆਪਣੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ, ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਰਜਿਸਟਰ 'ਚ ਆਪਣਾ ਨਾਂ ਦਾਖਿਲ ਕਰਾ, ਬਾਅਦ 'ਚ ਮੈਂ ਜਾਣਾ ਤੇਰੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਜਾਣੇ। ਕਿਉਂ ਮੇਰਾ ਫਿਰਾ, ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹਦੇ ਵਿੱਚ 2 ਗੱਲਾਂ ਨੇ। ਦੁਨੀਆਦਾਰੀ ਦੀ ਮਿਸਾਲ ਚ ਦੇਵਾਂ, ਅਗਰ ਬੰਦੇ ਕੋ ਆਖੋ ਸਹੀ ਹੈ ਮਕਾਨ ਤੇਰੇ, ਆਖੀ ਹਾਂ ਸਹੀ ਮਿਲੇ, ਵੇ ਤੈਂ ਕਹਿੰਦੇ ਕਿਆ ਦਲੀਲ ਹੈ, ਅਸੀਂ ਸਹੀ ਮੈਂ ਕਹਿੰਦੇ ਤਹਿਸੀਲਦਾਰ ਪਟਵਾਰੀ ਕਾਨੂੰਗੋ ਖੁਲਾਣਾ ਖੁਲਾਣਾ, ਇਹਨੇ ਸਾਰੇ ਗਵਾਹੇ ਦਸਖਤ ਕਾਗਜ਼ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੇ, ਹੁਣ ਕਾਗਜ਼ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਚੜਿਆ ਹੋਇਆ ਮੇਰਾ, ਇਹ ਮੇਰਾ ਮਕਾਨ। ਅੱਲਾਹ ਦੇ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਦਾ ਮਕਾਨ ਬਣਾਈ ਉਹਦਾ ਕਾਗਜ਼ ਦਲੀਲ ਬਣਾਈ ਵਧੀ, ਜਿਹੜੀ ਜੰਨਤ ਚ ਆਵਣੀ ਉੱਥੇ ਸਰਦਾਰੀ ਹਸਨ ਆਉਂਦੀ ਹੈ। ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਇੱਕ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨੁਮਾਇੰਦਾ ਬਣਾ ਕੇ ਭੇਜਮ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਰਜਿਸਟਰ ਹੈ, ਉੱਥੇ ਨਾਂ ਦਾਖਿਲ ਕਰਾਈ। ਯਾਨੀ ਤੇ ਕੋ ਈ ਆਪਣੇ ਕਾਗਜ਼ ਉੱਤੇ ਯਕੀਨ ਹੈ ਤੇ ਕੋਈ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਰਜਿਸਟਰ ਤੇ ਯਕੀਨ ਕਹੀ ਨਹੀਂ, ਜੇ ਨਮਾਜ਼ ਮੇਰੀ ਪੜ੍ਹੀਏ ਗਈਏ ਰੋਜ਼ਾ ਰੱਖੇ ਗਏ ਜ਼ਕਾਤ ਹਜ ਇਬਾਦਤ ਸਾਰੀਆਂ ਪਈਆਂ ਵਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਅਗਰ ਯਕੀਨ ਹੈ ਤਵਲ ਆ। ਔਰ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦੇ ਅਗਰ ਮੈਂ ਤੈਂ ਕੋ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਾਵਣੀਆਂ ਹੋਦੀਆਂ, ਮੈਂ ਨਾ ਆਦਮ ਭੇਜਾ ਹਾਂ, ਨਾ ਨੂਹ ਭੇਜਾ ਹਾਂ, ਨਾ ਇਬਰਾਹੀਮ ਭੇਜਾ ਹਾਂ, ਨਾ ਇਸਹਾਕ ਭੇਜਾ ਹਾਂ, ਨਾ ਯਾਕੂਬ ਭੇਜਾ ਹਾਂ, ਨਾ ਯੂਸੁਫ ਭੇਜਾ ਹਾਂ, ਮੈਂ 1,24,000 ਅੰਬੀਆ ਨਾ ਭੇਜਾ ਹਾਂ, ਸਿਰਫ ਮਲਕਲ ਮੌਤ ਭੇਜ ਦੇਵਾਂ ਹਾਂ ਤੇ ਖੜਾ ਦੇਵਾਂ ਹਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਆਖਾ ਹਾਂ ਹਾਂ ਪੜ੍ਹਦੀ ਨਮਾਜ਼। ਜਿਤਨੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਕਰਾਉਣਾ ਚਾਹਵਾਂ ਹਾਂ ਇੱਕ ਮਲਕਲ ਮੌਤ ਭੇਜ ਦੇਵਾਂ, ਰਖਾਲ ਵਾਂਗੇ ਆਪਣ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਸਲ ਤੇ ਨਸਲ ਤਬਾਹ ਕਰ ਛੱਡ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦੇ ਨਹੀਂ,
اگر میں ملک الموت کو بھیج کے وہاں کہ وہ آتے تیرے روح قبض کر رہا ہے روح قبض کے ڈر کر توں میں کوئی جھک کے عبادت کر رہا ہاں ولا تیرا جسم جھکے ہاں دل نہ جھکے ہاں اللہ فرمائے دے میں دلا تے حکومت کرنا چاہنا جسم تے حکومت نہیں کرنا چاہتا جس دل کے اوتے تیری حکومت ہونی ہے وہ حکومت دا سربراہ حسین کو بڑا واہ بے واہ بے واہ کیا بات تیرے کول شک دی نمبرداری آپ ہیں تیرے کول ضلع دی نمبرداری آپ ہیں ایم پی اے بن بنے ایم این اے بن بنے ہیں تے فلاں دے کول ٹائم کھڑا مندا ہوندی سہی خصوصی ٹائم کیو ہا تک ملنا چاہاں توں انہیں پانچ دہ منٹ اللہ فرمائے دے اون دے کول دنیا دی عام نوکری آئی ہے اون دے کول ٹائم مگدی میں تیرے کول مگدا کھڑا ہاں میں نے کول کڈاں دی میں اکیلے ملے کولا بے اولاد ہے تے میرے کول آ تے کو کیڑی تیرے گھر دکھ دے تک میرے کول آ تکلیف ہے میرے کول آ او دنیا دے دروازے ڈی کو کھل دین تے ڈی کو بند تھی دین اللہ فرمے تے میں نے کھل دے رات کو ہے نا تا صحیح 24 گھنٹے میرے دروازے کھلے ہوئے نا تا صحیح مانگ تا صحیح تیرے منگانے چی دیر رہے تیرے جھکانے چی دیر رہے میرے راضی تھی ہونے چی دیر کئی نہیں اگر کہیں بندے کول اولاد نہ ہوئے نا اولاد وہ بولا منتا منے دے پیرے مری دے ہر پاسے دربارے دے اللہ سی اولاد دے وے قسمت نال اگر اولاد مل ونیس وط اس اولاد دے جیڑھے اے ناد نخرے چاہے دے جیڑھیاں اہدیاں ضرورتائیں ہوئے پوریاں کریں دے ہر ضرورت ہر شے پوری کریں دے ہوں دی جیڑی شے منگے اگر نتیجے دے وچ اوہا اولاد جن دیاں اے ضرورتاں کھڑا پوریاں کریں دے ایک شے او منگن دو شے تے اے نہ دے وے نتیجے دے وچ اوہا اولاد ناراض تے گھر چھوڑ دے دیے پیو ودا منے نہ ہوں دے ابا آ نا زورے نال منتا کرتے گھنن دے ایک دفعہ دو دفعہ ترائے دفعہ نتیجے چے جنہ او زیادہ ناراض تھی دے او والا اس نو کھلے مار لے دے اے والا زیادہ جنہ لے تنگ تھی وے وڈا وڈا ہی کمی ہوں دے تحصیل دار کنے اخبار نویس کنے یا حکومت دے کسے دفتر دے چھان سی میری ایک خبر لکھو میں اپنی اولاد کو منقولا غیر منقولا جائیداد تو با وجہ نا فرمانی آک پیا کریں دا اس لئے اللہ دی آواز دیئے تیرا پتر ہا تیری اولاد ہے بڑیا منتا نہ لکھی تہاوی تیری ایک دو ترے نا فرمانیاں کیتے سے اپنی جائیداد تو آک پیا کریں دا ذرا مسلح عبادت بہتے میرے نلتا انصاف چکر تے میڈیا کتنیا نا فرمانیاں کیتے میں تا کڑا ہی نہیں آکھیا اندہ رزق بند کر اندہ روح قبض کر میں تک نہیں آخیا اللہ بے ذکر اللہ تطمئن القلوب جنا پریشان ہو ونے اپنے دل کو اللہ دے ذکر دے نال مطمئن کیتا کر وہ اطمینان دو چیزاں نال مل گئی پہلا اطمینان غریب حسین کرو دوجا اطمینان اوہ ویلے مل گئی جدا خدا دی بارگاہ چتے اپنی دعا قبول کرامنی ہوئے تے نہ پی تھی دی ہوئے اتھائی آ کے مسلح عبادت تے بہتے فکر دے آسوں سٹ تے آنکھ مالک عطا تیری بہو ہے ان کو زیادہ میں تیری نافرمانی کی تھی ہے بسم اللہ
بس قبلہ صاحب آ گئے زیادہ زحمت نہ دے ماں خالی گل ہے یہ دربار چوں اتھوں اللہ یہ جت بابا باندھا ہس نہیں ملے اتھوں والا یہ مسلح عبادت آتے بیٹھیے میں ادا اللہ تے کو توفیق دے وے حج دی اتھا ون حج کر بچیاں سمے لیکن جہاں ملے حج کر دے مسجد اچ اعمال کرن تو بعد ایویں جنت البقیع والے پاسے ویکھے وت ایڈے روضہ رسول والے پاسے ویکھے وت قبر زہرا والے پاسے دیکھے دیکھ کے ایہو کچھ دیکھ کے آنکھیں اپنی قبر دے اپنی مسجد دے چراغ ویک دسن والے دسیں دین جو کم از کم 2000 بلب قبر رسول تے بلدا ہے پیو دی قبر تے روشنی نہیں مکدی دھی دی قبر تے اندھیرا نہیں مکدا جد توں حاج تے ویسے بچیاں نال جے ویلے پردادار واپس آسن کیا دھیا نہ سنجنے سن لیکن گل یہ روئے دی ہے جے ویلے بتول ولیے مصلی عبادت تے آتے بیٹھیے سکی دی کولا کے گا دیے مصلی چھوڑ اے میری مال ہرا دا مصلی تے کو بیا مصلی دے دیا مجھے سینا دیے زینب بچنا پہچان تری مالا ادیے بابا ادیے اما اتنا تھوڑے عرصے دے وچ گئیے ولیے تڑے سر دے وال سفید ہو گئے نا اما وجہ کیا ہے فرمے دن اپنے دکھاں کو نہ رو دی میں تڑے دکھاں کو پہ رو دیا میں دربار چ گئی صحابیاں دا دربار تے شرابیاں دے در اس واسطے آدراں دا مادھیاں دی عجیب قسمت مائی دربار چ گئی ہے دھی وی دربار چ گئی ہے ماں صحابیاں دے دربار چ گئیے دھی شرابیاں دے دربار چ گئیے جائے ویلے ماں دربار چ گئیے گواہ نال پیدا لان جائے ویلے دھی دربار چ گئیے ایجے گواہ سانگا تے سوا جائے ویلے ماں دربار چ گئیے مومنا ماں کو چوکے چ مارے نے دھی کو بازار چ مارے نے جائے ویلے ماں دربار چ گئیے علی جیا غیور مردا لیکن جائے ویلے دھی دربار چ گئیے قاتلانی بھی اجرکم من اللہ اجرکم من اللہ اللہ بھی تو کچھ زیادہ خیر دے وے دوئے دربار چ گئی ہیں ایک او آئی جن پھرا کوئی نہ آئے ایک او آئی جن اٹھارا پھران جن پھرا کوئی نہ آئی اکو چوکا چ مارے نے جن اٹھارا پھران اکو بازار چ مارے
जेना फिरा कोई ना ही उंदा घर जलाए ने जेने अठारह फिरा उने खेमे जलाए सामने पोत्र अल्लाह बेचो कुछ ज्यादा खैर देवे जय वेले मेरी सैन दरबार च गई है सुन सो महात्मी अजादार उठा के खड़ी हुई है लाले माजे की में आई है बीबिया दिए बाबे दा हक गिनन आईया दे गवादे मेरी सैन हसन हुसैन को पेश कीता इस आदन हसन हुसैन तेरे पुत्र नली तेरे शोहर मैं आए मन तेरी कनीज उन कोल गवा मगदे रहन जेने बारे